السلام عليكم ورحمة الله وبركاته. دونك لازلنا في التصحيح ديال المباراة ديال التعليم السنة ديال 2020 بالنسبة للتخصص ديال الفيزياء والكيمياء. دونك كنا وصلنا في لابارتي ديال لوبتيك عليها 1.5. قالك سيدي on considérer un objet ponctuel A placé à une distance S1A d'une lame à face parallèle d'épaisseur E. Donc l'épaisseur ديال هاد lame à face parallèle S1 S2 égale à E. D'indice n, donc n supérieur à 1, plongé dans l'air supposé d'indice 1. Donc la question est, on détermine bien sûr la distance AA séparant l'objet A de son image A' à travers lame à face parallèle pour l'expression. دونك قبل ما نخرجوا هاد لا كيسيون هادي شنو خصنا نديرو؟ خصنا نشيماتيزيو بيان سور البروبليم ديالنا. دونك عندنا واحد لوبجي سور اترافير ديوبتر الاولى، دونك لام افاس باراليل فيها دو ديوبتر اللي هما بلان. بالنسبه للديوبتر الاولى تي 1 كتعطينا واحد ليماج ا 1، وهاد ليماج بالدوره غتلعب الدور د لوبجي. بالنسبه للديوبتر الثانيه اللي هي هادي غادي تعطينا ليماج فينال اللي هي ا بريم اللي اسموها هنا ا بريم. دونك حنايا خصنا المسافه او بيان لا ديستونس ا بريم، دونك من هنا لهنا. داكوغ نكتبوا شاك ريلاسيون دو كونجيغيزون. بالنسبه للبروميير ديوبتر شنو عندنا سيدي الريلاسيون دو كونجيغيزون عندنا ا اس 1 بالنسبه سور 1، دونك كاينه هادي مازال في لير كتساوي لنا هي ا 1 اس 1 ديفيزي بار ان لان كاينه لداخل. بالنسبه للدوزيام ديوبتر شنو عندنا ا 1 اس 2، ياك عندنا ا 1 اس 2 ديفيزي بار ان ايغالا ا بريم اس 2 ديفيزي بار 1. دونك هاد لي دو ريلاسيون هما اللي غادي نحتاجو. داكوغ بالنسبه ل ا بريم شنو كتساوي لنا هي ا اس 1 بلس اس 1. دونك الريلاسيون ان شاء الله نخشيو اس 1 هنايا، دونك اس 1 ا بريم. داكوغ وهاد اس 1 ا بريم غادي نخشيو هنايا اس بريم، دونك غتولي لنا هي ا نفس الشيء ا اس 1 بلس غنديرو هنايا اس 2، دونك غتولي لنا اس 1 اس 2 بلس اس 2 ا بريم. داكوغ هاد اس 1 اس 2 هي ديجا عندنا في لينونسي هي او، دونك غتولي لنا هي ا اس 1. عندنا بيان سور ا اس 1، دونك عندنا ا اس 1 اللي هي ا 1 اس 1 هي ا 1 اس 1 سور ان، دونك هي ا 1 اس 1 سور ان. بالنسبه ل اس 1 اس 2 اللي هي او بلس او بلس ا 2 اس 2 ا 2 اس 2 ا بريم اس 2 ا بريم. دونك هنا عندنا اس 2 ا بريم، هنا عندنا ا بريم اس 2، دونك هي موان ا 1 اس 2، دونك هنا عندنا موان ا 2 اس 2 سور ان. داكوغ دونك هو نفسه اللي كيساوي لنا. دونك غتجينا هنايا غادي نجيبو هاد ان مع هادي تولي لنا هنايا سور ان، دونك غتولي لنا هي ا 1 اس 1 A1 S1 plus S2 A1 S2 A1 plus E. دونك هنا شحال تساوي لنا؟ دونك هادي دونك شكون نلاحظوا هنايا عندنا A1 A1 بحال درنا بحال خشينا A1، دونك شحال تساوي لنا؟ دونك هي S2 S1 sur N plus E و S1 S2 اللي هي شناهي S2 S1. دونك هنا عندنا S2 S1 وهنايا عندنا S1 S2 اللي هي موان E، دونك هي موان E sur n plus e. دونك نجيو نكتبوها لهنايا. دونك a بريم كتساوي لنا هي موان e sur n plus e اللي كتساوي لنا دونك فاكتوريزي بار e كتساوي لنا هي 1 موان 1 sur n. دونك لا بون ريبونس هنايا اللي هي دونك لا بون ريبونس هي داكوغ. اون باس ميم شوز بالنسبه لا كيسيون 32. دونك نيفاسيو هادشي هذا. بالنسبه للكيسيون 32 قالك سيدي اون ميتاليزي لا سكوند فاس دو لا لام ا فاس باراليل. دونك غادي نميتاليزيو هاد الكوتي هذا. دونك هادي شنو غادي تولي عندنا؟ غتولي عندنا تلعب الدور ديال الميغوار. داكوغ غادي تولي عندنا تلعب الدور ديال الميغوار. دونك دابا طالب منا قالك لا ديستونس ا بريم سيبارون لوبجي de l'image A' à travers le système optique, lame et miroir pour l'expression. Donc d'abord غادي نديرو نفس الشيء ديال قبيلتي. دونك عندنا لوبجي دابا A، ليماج ديالو A1 بالنسبه للديوبتر الاولى. دونك هاد ليماج غادي تلعب الدور ديال لوبجي A2 بالنسبه للميغوار، ياك غادي يضرب في الميروار، من الميروار غادي يولي يرجع للديوبتر الان. دونك غادي تولي عندنا
غادي نحصلوا على l'image finale هي a seconde. D'accord? Donc la relation de conjugaison pour dioptre le dioptre S1. Donc عندنا S1 A1 divisé par n égale à S2A S1 plutôt égale à S1A اللي هي نفسها S1A égale à Cn fois S1A. D'accord? Donc نوطي مزيان هذه. بالنسبة ل S2 même chose la relation de conjugaison بالنسبة ل S2. Donc عندنا S2A2 égale à C moins S2A1. D'accord? Donc عندنا S2A1. Donc S2A1 donc égal à اللي هي نفسها S2A1 C moins donc بعد الموا هذه هي S1 S2 plus S1A1. دونك فحال دونك دخلنا هنا S1. داكوغ شنو غادي تخرج لنا؟ دونك هذه هي موان او تولي لنا هنا سي او موان ان S1A. دونك هذه هي S2A2. احنا لقينا الاولى. داكوغ بالنسبه للغولاسيون ديال ديوبتر 1 شنو غادي يكون عندنا؟ بالنسبه للغولاسيون ديال ديوبتر 1 دونك عندنا S1A2 sur n. هذه بيان سور بالنسبه لهذه دونك كتساوي لنا هي S1 A seconde. اوكي ولا ضربت في المغوار ورجعت. دونك شنو غتعطينا سيدي؟ غتعطينا هي دونك S1 A seconde. شنو غتعطينا بالنسبه ل S1A2 هي S1 S2 plus S2A2 divisé par n. D'accord? Donc S1 A seconde شنو غتساوي لنا؟ دونك S1 S2 دونك هذه ديجا عندنا هي هنايا. دونك وهذه هي او دونك غتجينا هي 2 او موان ان S1A. دونك هذه هي هذه دونك نديرو البوينتر. دونك هذه هي هذه. داكوغ دونك هذه هي هذه او وهذه عندنا او دونك هي 2 او تي كامل ديفيزي باغ ان. داكوغ دونك هي S1 A seconde اش كتساوي لنا؟ كتساوي لنا هي 2 او سور ان ناقص S1A. هذه نوطيوها مزيان دونك هذه نحتاجوها. غنسبريميو هادشي اللي هنا. عندنا سيدي A seconde اش كتساوي لنا؟ كتساوي لنا هي S1 plus S1 A seconde. الغولاسيون ديال الشيء كتساوي لنا هي S1 plus دونك S1 A seconde هي هذه هي 2 او سور n moins S1A. دونك هنا عندنا S1A وهنا عندنا AS1 دونك نقلبوها ما تولي بالبليس. دونك غتولي عندنا هي 2A S1 plus 2E sur n. On va factoriser par 2. On va trouver donc 2 facteur 2A S1 plus E sur n. Donc هذه هي A seconde. D'accord. Donc la bonne réponse c'est D هنايا هي C. Donc la bonne réponse هي C. On passe maintenant vers la dernière question. Donc 33, le système optique, la miroir précédent est équivalent à un miroir M qui se trouve à une distance AM de l'objet dans l'expression. Donc هنايا طالبين منا الكيستيون بطريقه غير مباشره. دونك هذه شنو غادي تكون عندنا؟ غتولي عندنا بحال واحد الميغوار ايكيفالون هنايا. دونك غتولي عندنا واحد الميغوار ايكيفالون هنا. دونك غادي تجي عندنا هنايا الوسط. نختار الكريون. دونك بحال غتولي عندنا واحد الميغوار ايكيفالون هنا. داكوغ دونك لو ميغوار ايكيفالون. دونك هنايا شنو خصنا نعرفوا هاد الميغوار ايكيفالون فين غادا تكون؟ بيان سور فين غادا تكون بلاسيه. دونك فين غادي يكون لومبلاسمون ديالها. دونك الميغوار ايكيفالون doit être placé à une distance اللي هي AS1 plus E sur N 2A. دونك غادي يقولوا لي منين جبتي هاد الريزلت هاد الريزلت هادي جبناها. دونك نديبلاسيو هذا شويه لهنا. دونك هاد الريزلت هادي جبناها من هنا. دونك A بريم دونك هنا هي A وليماج ديالها كتساوي هي 2 فوق هاد لا ديستونس هادي. دونك هاد الميروار ايكيفالون او بيان هاد فين خصها يكون عندنا هاد لا ديستونس AM. دونك خصها تكون المواتي ديال هاد لا ديستونس هادي اللي هي هادي على 2 اللي غتساوي لنا هي AS1 plus E sur N. او بيان طريقه او بيان à une distance E sur N de S1 او لا بالديستونس من S1 غادي نمشيو E sur N. هنايا E sur N. داكوغ
Donc on a AS1 plus E sur N. Donc la bonne réponse est D. Donc on s'arrête là, on passe bien sûr vers la partie suivante.